ہچ مردمے اللہ رب العالمین آئی عزت ءَ کم نہ کن، بلکہ اللہ رب العالمین گوشی آئی عزت ءَ من گیش کناں، آئی ءَ من گیشتر عزت دیاں۔ ہما بندئی، ہما مردمے کہ آ معاف کنگ زان، پہل کنگ زان۔ منی براتاں، اے معاف کنگا بزانے، اے پہل کنگا بزانے، اشیا بزورے تو وتی چاگرد توکا، وتی معاشرے توکا، وتی براتے، وتی کسے، وتی عزیزیں زمینی سرا اڑتگے، دگہ کجام گپے سرا اڑتگے، یکی لوگ توکا لازم اڑکڑ بی، جن و مرد درمیان اڑکڑ بی۔ معاف کنگ، درگزر کنگ، ای عزت توکا ہچ وڑے کمی نیاری۔ ما شما گندیں، قتل خون باں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آہی زندگی ءَ کہ ما شما چاریں، آہی جندے لخت جگریں ناکو ٹکر ٹکر کنگ بی، بلے انگت ءَ معاف کاں، پہل کاں، پرچا کہ اللہ رب العالمین معاف کنگا دوست داری، پہل کنگا دوست داری۔ او اللہ رب العالمین وت معاف کنوکیں ذاتے۔ ما و شما ہم معاف کنگ بزانیں۔